مرحبا، مرحبا، مرحبا۔ ہر کہیں دا پچھس تے آکھس قد قتل، قد قتل۔ جݙاں آکھس نا بابا، میݙا بھرا اکبر گھن ڳیا ہے۔ علامہ نجفی صاحب لکھدے کہ حسین بھرا دی موت تجربہ کر چکا۔ بھراواں دی موت کمر تروڑ ݙیندی ہے۔ سید نہیں آکھیا قد قتل، آہدن سجاد تیکوں پچھدن، انہاں خیماں چ یا توں بچ ڳیا یا باقر بچ ڳیا یا لالے دا مہمان بابا بچ ڳیا۔ شریف عزادار، اللہ ڄاݨدا ہئی وصیتاں کیتیاں، وصیتاں دے بعد دعا تعلیم فرمائی ہے، اسرار امامت ݙتی ہے۔ پتر دا حال آیا، ترجمہ کرو وصیتاں دا، کیڑھیاں وصیتاں ہن؟ جے ماتمی ٻیٹھو ماتم کرو۔ پتر دا حال آیا، پشانی دا بوسہ ݙتا، رو رو کے کھڑا ݙے، بنیاد میری ہو زندگانی دے تسکین حسین تے ہم۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں تابعدار ہاں۔ پتر دا حال آیا، پشانی دا بوسہ ݙتا ہے، رو رو کے کھڑا ݙے، بنیاد میری ہو زندگانی دی تسکین حسین تے ہادی تے کو ول ولا ہے وپار تیݙا نہ اجڑ ڳیا۔ ٹوپیاں دی سیدہ دے رکھے خاص خیال، رقیہ۔